بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ منگل دی ݙیہاڑ ہے، 20واں روزہ ہے رمضان المبارک دا، 10 تاریخ ہے مارچ دی تے 27 تاریخ ہے پھڳݨ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید ہے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تعالیٰ اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ کل میں تہاکوں ݙسیا وفاقی کابینہ حکومت پاکستان تہاݙے سارے واسطے سوچیندی پئی ہے کہ پیسے کوں کیویں بچایا ونڄے۔ میں تہاکوں ݙسیا کہ تفصیل تہاکوں ݙسیساں، ہوں ویلے اجلاس جاری ہے، ایندے بارے ڳالھ کریسوں۔ ٻی ڳالھ اے ہے کہ ترائے جھیڑے تھئن کل پاکستان دے وچ پٹرول دے راہ دے اتے۔ اے حال احوال تہاݙے نال ونڈݨے۔ اچھا، اے ڳالھیں تھئن بعد دیاں، پہلے اے ڳالھ ݙسو میکوں، تساں اپݨا فطرانہ وغیرہ ݙے گھدے؟ میں ہمیشہ ایں چیز دا حامی ہاں کہ فطرانہ ݙیوݨے تے تھوڑا جیہاں پہلے ݙے ݙتا کرو، تاکہ جیڑھے غریب کوں ملݨے نا پیسہ، اوندے ذہن دے وچ ہووے کہ اے فلانے فلانے کم میݙے چلو ہیں پیسے نال تھی ویسن۔ اساں ݙیندوں عین موقع دے اتے، ویسے دین ہی ایویں آہدے کہ نماز پڑھݨ کنوں پہلے تک ݙے سڳدو، او ڳالھ وی ٹھیک ہے، لیکن مناسب ہے کہ جینکوں ݙیوݨے وے جیڑھا کجھ پہلے ݙے ݙیو، تاکہ او اپݨے بجٹ کوں مینٹین کر کراہیں تے اوندے مطابق تیاری کر سڳن۔ اے میں ہک سٹیکر لیندا پیاں، اینکوں ݙیکھ کراہیں تے سکرین شاٹ بھلے گھن گھنائے، ایندے نال پتہ لڳسی تہاکوں کہ کتنی پیسے ݙیوݨا۔ ہک تے چار چیزاں دے اتے ݙے سڳدو تساں، ہک گندم ہے، ݙوجھا جو ہے، تریجھا کھجور ہے تے چوتھا کشمش ہے۔ اوندے ریٹ مطابق 2026 دا جیڑھا بݨدے پیسہ، او تہاکوں ݙسایا ڳئے، او ایندے وچ تساں ݙے گھنسو تے کوشش کریسو جلدی کنوں جلدی ݙیوݨ دی۔ ہݨ میں ڄلداں اوں ڳالھ آلے پاسے کہ وفاقی کابینہ تہاݙے واسطے کیا کیتے۔ پٹرول اخراجات جیڑھے ملدے ہن وزراء کوں، انہیں کوں ادھی ادھ کر ݙتا نا۔ ہݨ کوئی افسر یا کوئی وݙا چھوٹا جیڑھے ویلے کہیں دورے دے اتے ویسی، اتھاں پروٹوکول آلیاں گاڑیاں کائنا ہوسن نال اوندے، ویسی وی سہی تے ہک گاݙی نال ودی ہوسی، جیویں چھی چھی اٹھ اٹھ چھٹیاں ودیاں ہوندن، او ہݨ کائنا ہوسن۔ ٻی ڳالھ اے ہے کہ 2 مہینے دی وفاقی وزراء نے اعلان کیتے کہ اساں تنخواہ کائنا گھنسوں، 2 مہینے دی تنخواہ کائنا گھنسوں، 20% کٹوتی وی ہے۔ کہیں قسم دے کوئی اجلاس جیڑھے ہن او نہ تھیسن، کھابے شابے بند، اوندے وچ ٹکر پاݨی جیڑھا ہوندا آن لائن ٻہہ کرے انٹرنیٹ دے تھرو میٹنگز کریسو۔ تے ضروری ہووے جتھاں ونڄݨ تے ویسو، کلھے ویسو، گاڑیاں ٻیاں نال کوئی کائنا ہوسن۔ اوندے علاوہ جیڑھا ہے نا، وݙی کہاڑی جیڑھی ڈھاندی ہے، او کرونا آ ونڄے، سیلاب آ ونڄے، ٻیا کوئی وادھا گھاٹا ہووے، پہلے سکول دی ڳچی گھٹیندن۔ سکول بند کرو، سکول بند تھی ڳن۔ اڄ کنوں بند ہن۔ اے مارچ سارا تقریباً بند رہ ویسن۔ ولا اے وی ݙسیندے امتحان ہی ٹائم تے تھیسن، پتہ نہیں اے بندش ہی رہ ویسی، تعلیم کیویں تھیسی۔ آکھینے آن لائن جیڑھا ہے نا، کلاساں گھنو ٻالیں دیاں، تے اوندے ذریعے پڑھائی کوں جاری رکھو۔ اللہ تعالیٰ رحم کرے، اے ݙر ہی ݙیندے بیٹھن جو پٹرول the rate مزید ودھݨا ہے۔ پتہ نہیں مزید کتنا ودھݨا ہے، اساں کنوں تے ایہو نہیں پیا برداشت تھیندا تے مزید کتنا ودھیسو۔ ہݨ میں ہک عام جئی ڳالھ ہے کہ چند ݙیہاڑے پہلے تہاݙے سارے کیتے ہوئے فیصلے ہن۔ تہاکوں قانون بݨائے نے، اپݨے تنخواہیں ڈبل ٹرپل کر ݙتے نے، مراعات ودھا ݙتے نے، گاݙیاں نویاں گھنو، ولا تیل جیڑھا ہے او ان لمیٹڈ تساں استعمال کر، اے سارے ہݨ دے فیصلے ہن تہاݙے۔ ولا چڑھݨ واسطے سواریاں گھن آیو، جہاز اربیں روپے دے گھن آیو۔ تہاکوں اگر ہک مہینہ اڳوں تے دے حالات دا ادراک کائنی ہوندا تاں پچھے تساں آپ کوں لیڈر سݙواوݨ چھوڑ ݙیو۔ جیڑھا لیڈر ہوندے، اوندا ویژن ٻہوں پریں تک ݙیہدا، سوچیندا پیا ہوندے کہ حالات کیا قسم دے تھیوݨ آلے ہن۔ تے تساں اپݨے آپ کوں آہدے ہو ساکوں لیڈر ہی سݙیا ونڄے۔ خیر، ہݨ میں ڄلداں انہیں جھیڑے آلے پاسے۔ میں جیویں ݙسیے نا، تساں عوام دے اتے جیڑھا بوجھ سٹو، عوام دی استطاعت کوں ݙٹھا کرو۔ جیڑھا جتنی بار چا سڳدا ہووے، اونکوں اتنی بار ݙیسو تاں ٹھیک ہے، نہ ݙیسو تاں ری ایکشن ہوسی اوندا۔ عوام اساݙی کھتھی پئی ہے، موئی پئی ہے، بالکل ساہ کائنی انہاں کوں۔ ہݨ اے پٹرول the rate جو ودھے نا، ایندے which issue کیا تھئے؟ ایشو اے تھئے کہ تیل کمپنیاں جیڑھے ہن نا، انہیں تیل پٹرول پمپ آلیاں کوں ݙیوݨ مٹھا کر ݙتا ہے۔ مثال ہے، او اگر ڈیمانڈ وی ݙیندن 4000 لیٹر دی، تاں انہیں کوں 2000 لیٹر ݙیندن، بھئی گزارا کرو۔ ولا ہیں تناظر وچ پٹرول پمپ والے عملے کوں ہدایات ݙتی کھڑن کہ 2 لیٹر کنے اتے کہیں کوں تیل نہیں ݙیوݨا، موٹر سائیکل والے کوں۔ کوئی وݙی گاݙی ہے تاں اوندا ولا ایویں لمیٹیشن ہے، یعنی کہ ان لمیٹڈ نہیں گھن سڳدے جیویں عام حالات ملدے۔ تاکہ بھئی ساݙا اے سسٹم جیڑھا ہے او چلدا رہ ونڄے تے تہاݙا ہی کم تھیندا رہ ونڄے۔ لیکن اساں پاکستانی قوم سئیں ماشاءاللہ اساں ہر پھر اے سوچیندوں کہ تیل، پٹرول یا اے چیز مہانگی تھی ڳئی ہے، گھٹ استعمال تھیسی۔ لیکن اساݙی صورتحال مختلف ہے۔ اساں بچت آلے چکر اچ کائنی، ساݙے ڈی این اے اچ بچت کرݨ کائنی۔ ترائے جھیڑے تھئن جیڑھے تہاکوں میں ݙسݨ پسند کریساں۔ فاضل پور دے وچ کل ݙو نوجوان ہن پٹرول پواوݨ موٹر سائیکل دے وچ۔ اونکوں آکھیے نے ساکوں ٹینکی بھر ݙے۔ اوں آکھیا تاں اساکوں 2 لیٹر کنے اتے حکم کائنی، ساݙا گودا ساکوں ہٹکی کھڑے، اساں 2 لیٹر ݙے سڳدوں، زیادہ نہیں سے ݙے سڳدے۔ بس اتھائیں توں تڑاک کیتی نے، ہوں ولے تاں ڳئن پئے، تھوڑی دیر دے بعد ݙانگاں سوٹے چا تے ولا ول آئن، اوں شودے کوں پھیس اچن۔ ملازمیں تے تشدد کریندے، بھڄدے تے ویندے۔ ہݨ سݨدے پئے ہاسے کہ اڄ فاضل پور اچ پٹرول پمپیں آلے ہڑتال دا سوچی پئن کہ یار اے کوئی مسئلہ نہ تھیا، مطلب اساں اپݨی ضروریات دے تحت ہک حکمت عملی نال چلدے پیوں، تساں آؤ ملازمیں کوں کٹ سٹ کریندے تے ونڄو پئے، اے تاں چنڳی ڳالھ کائنی۔ ٻی ہک مزے دی ڳالھ ہے سرگودھا دے وچ۔ سرگودھا دے وچ تیل ٹینکر تیل چاتی ویندا پیا، روڈ دے اتے اوندا ٹائر جیڑھا ہے پنچر تھی۔ او کھڑ کرے ٹائر کوں وٹیندے پئن بھئی پنچر لاؤں، اتھائیں بندے آ ڳئن، انہیں گن پوائنٹ دے اتے ٹینکر دے وچوں 80 لیٹر پٹرول کڈھ گھدے۔ ولا او عملہ جیڑھا پیسے شیسے چاتی ودا، اوہی کھس گھدے نے، 80 لیٹر پٹرول کھسے نے تے پئے ویندے۔ مطلب اے حیرت انگیز ڈکیتی ہے کہ پٹرول لٹیجݨ پئے ڳئے۔ ٻیا جیڑھا تریجھا واقعہ تھئے، او افسوسناک ہے، او تھئے سیالکوٹ دے وچ۔ سیالکوٹ دے وچ پٹرول گھنݨ واسطے بندے ڳئے کھڑے ہن۔ نوجوان کھڑے ہن، انہیں پٹرول پوائے، انہیں کہ 10 لیٹر اساکوں جیڑھا پٹرول ہے، او کین دے وچ ݙے، ڈرمی دے وچ پا ݙے۔ اوں آکھیا اساکوں 2 لیٹر کنے اتے الاؤڈ کائنی، 2 لیٹر اساں ݙے سڳدوں، اوں کنے اتے کین وغیرہ اچ نسے ݙے سڳدے۔ اتھائیں توں تکرار تھئی ہے، او نوجوان شاید مسلح ہن، انہیں کھڑ کریں فائرنگ کر ݙتی ہے۔ پٹرول پمپ دا ہک ملازم جیڑھا ہے، او بیچارہ جان کنے چلیا ڳئے، ٻیا زخمی ہے شدید، اللہ اوندی زندگی بچا ݙیوے۔ ہݨ مطلب ہے اساں ایں نہج دے اتے آئے کھڑوں۔ اچھا، ہݨ اتھاں اے تریہے خبراں سݨݨ دے بعد نتیجہ اے نکتھے کہ اساکوں مہانگا پٹرول کھنو نہیں پیا کریندا۔ ہݨ جھیڑے پئے تھیندن ڈھیر تھوڑے دے اتے۔ میں بھی زیادہ گھنݨ چاہندا، توں میکوں تھوڑا کیوں ݙیندا پئیں؟ اچھا، حالات دا ادراک ہر کہیں کوں ہے کہ صورتحال کیا ہے، کس طرح سپلائیاں آندیاں پن۔ کل ہک پٹرول پمپ والا دوست میݙے نال گلہ کریندا پیا کہ یار، اے ڳالھ ضرور کریسو۔ او ڳالھ اے ہے کہ اسسٹنٹ کمشنر صاحب ہر ویلے سوٹا چا ساݙے پمپیں تے آئے کھڑن۔ اسی پیمانے چیک کراؤ، اسی اے بھی چیز چیک کراؤ، ریٹ کیا ݙیندے پیو، پٹرول ملدا پئے، لوکیں کنے پچھسن، کائنی پیا ملدا۔ ساݙے اتے جرمانے کرݨ شروع کر ݙیسن، ایبا کرݨ پئے ویسن، لوکیں کوں ݙیندے کیوں نہ وے سئیں؟ اچھا، کوئی ڈرمی دے وچ پا کے کہیں کوں ݙیوں، اچھا، تساں بلیک دے اتے فروخت کریندے کھڑو۔ یار، ضرورت مند لوکیں کوں ݙیو لیٹر، 2 لیٹر۔ اے وت تساں ڈرمیاں بھر بھر تے کیوں ݙیندے کھڑو؟ اے تاں ولا ونڄ کے اڳوں لوکیں کوں لٹیندن۔ ہݨ او پٹرول پمپ والا دوست پیا آکھے کہ اگر اساں پٹرول ݙیندوں لوکیں کوں تے اے نہیں بچیندے، نسے ݙیندے تے لوک نہیں بچیندے۔ اوں آکھیے ایندا سمپل حل ایہو ہے کہ اساں تاں کائنی کݙاہیں ایہو کیتا، اساں تاں ویچݨے پٹرول، ظاہر ہے گھنوسوں، ہوں کوں ویچیسوں، ہوندے وچوں ساݙے 2، 4 روپے جیڑھے منافع والے ہن او تھیسن۔ ظاہر ہے اساں تاں سرکل کوں چلاوݨے۔ لیکن مسئلہ اے ہے کہ ساکوں پروں پٹرول کھلا ملے تاں اساں ایݙے آ کے کھلا ویچوں۔ ہݨ اے سی صاحب ہووے یا ٻئے آفیسران ہون، او ونڄ کے تیل کمپنیاں کنوں تاں نہیں پچھدے، انہیں کنوں پچھو، تساں آہدا کیوں تھوڑا ݙیندے کھڑو، جیڑھے ویلے پٹرول تیل دا ذخیرہ ہی ہے پیا، سارا کجھ ہے پیا، ریٹ he تہاکوں ودھا ݙتے سے، تہاݙا منافع نال ہے نا تعلق، او تاں تہاݙا اونویں قائم ہے۔ اساں تیل پٹرول ہی ودھا ݙتے، لوکیں کوں سپلائی کرو۔ کیوں نہیں ݙیندے؟ لکائی تساں کیوں ٻیٹھو؟ منافع خوری واسطے لکائی ٻیٹھو۔ اچھا، اساݙے دماغ وچ اے ہوندے، اساں اکثر پٹرول پمپ والے کوں پچھدے ودے ہوندوں، چوکھا سئیں تیل رکھی پیا ہوئے، چوکھا چھکا لڳ پئے۔ یار، اے کشا ہی کائنی، اٹے لوݨ تلا انہیں دا منافع ہوندے۔ تساں سوچو، جنہیں کنے کروڑاں لیٹر کمپنیاں کنوں پیا ہوندے سٹاک دے وچ، انہیں کوں 55 روپیہ جلے ودھا ہوسی، منافع تاں تھئے اتھاں۔ اچھا، اے جھیڑے جھڳڑے جیڑھے تہاکوں سݨائے میں، انہاں دے حوالے دے نال ہک خوبصورت لطیفہ یاد آئے ٻیٹھے۔ ساݙے پاسے ہے گودا، اونکوں ہے غریب آدمی دھاں ݙیوݨ، کوئی اوندا مسئلہ ہا۔ اونکوں دھاں شاں ݙتی، اس گودے بھاویں ڳالھ سمجھی نہیں، تے بھاویں کوئی کاوڑ گودے کوں پہلے کہیں ٻی ڳالھ دے اتے آئی ٻیٹھی۔ گودا ہوں کوں مندے ݙیوݨ شروع تھی ڳئے، ڳالھیں کڈھیندا تے ایویں۔ تے او غریب ہے جیڑھا، او گودے کوں تاں کجھ نہ آکھ سڳدا، کاوڑ کنوں ری ایکشن کیتے سی، اپݨے منہ دے وچ بجے مارݨ پئے ڳئے۔ اتھائیں ہک جوان ٻیٹھا ہے جا، او اٹھے، اوں جوان دے مونڈھے کنوں ونڄ پکڑے سی، اوں آکھیس، ادا گودا او ٻیٹھی تھیا۔ یعنی بجے مارݨ گودے کوں، توں مریندا ٻیٹھیں اپݨے منہ دے وچ۔ ہوندی کار آنگوں ادا مسائل ہن ٻی جاہ دے اتے، تساں آپت دے وچ نہ بھڑو۔ اصل مسئلے کوں سمجھو، سمجھݨ دے بعد تساں نہ بھڑسو۔ ہݨ اوہے لوگ جیڑھے پٹرول زیادہ نہ ݙیوݨ دے اتے ملازمیں نال بھڑ پوندن، فرض چا کرن کہ او ملازم ہوون ہا تاں گودا انہیں کوں روکی کھڑا ہووے بھئی پٹرول زیادہ نہیں ݙیوݨا۔ تساں لامحالہ نہ ݙیو ہا، اے کیا ڳالھ تھئی بھائی جان، تساں آ کے بندے کوں کٹݨ مارݨ پئے ونڄو۔ اللہ تعالیٰ ساکوں عقل ݙیوے، فہم و فراست ݙیوے، تساں سارے ہسدے وسدے رہو، اپݨا بالکل ڈھیر سارا خیال رکھیسو۔ میکوں دعا یاد رکھیسو، جیندے ہوسوں، کل ملسوں کہیں بھی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔